مان جي ايس ٽيء واري ٽيسٽ ڏنم، مان پي ايس ٽي واري ٽيسٽ ڏنم، ڏسي سوال پريشان ڏاڍو ٿيم، ڪجهه مارڪون کڻي سگهيم، مٿي کي چڪر اچي ويم. هو مان جي ايس ٽيء واري ٽيسٽ ڏنم، مان پي ايس ٽي واري ٽيسٽ ڏنم، ڏسي سوال پريشان ڏاڍو ٿيم، 20 مارڪون کڻي سگهيم، مٿي کي چڪر اچي ويم. او هڪ ميٿ ڏاڍو پريشان ڪيو، وري اڪر ترڪ حيران ڪيو. هو هڪ ميٿ ڏاڍو پريشان ڪيو، وري اڪر ترڪ حيران ڪيو. انگلش به ڏاڍي ڏکي آئي هئي ۽ سائنس سمجهه ۾ ڪونه آئي هئي. ٽي سوال ڪمپيوٽر جا به ڪيم، مٿي کي چڪر اچي ويم. مان جي ايس ٽيء واري ٽيسٽ ڏنم، مان پي ايس ٽي واري ٽيسٽ ڏنم، ڏسي سوال پريشان ڏاڍو ٿيم، 20 مارڪون کڻي سگهيم، مٿي کي چڪر اچي ويم. هو جڏهن سنگت سڄيء کان مون مارڪون پڇيم، هو اڇگارون ڏئي بس روئي ڏنن. هو جڏهن سنگت سڄيء کان مون مارڪون پڇيم، اڇگارون ڏئي بس روئي ڏنن. چون پيا ٽيسٽ ڏکي ڏاڍي آئي هئي، آء بي اي سکر وارن ڪئي جٺ سوائي هئي، ٿڌا ساهه ۽ پيا سڏڪا ڀرن، مٿي کي چڪر اچي وين. او مان جي ايس ٽيء واري ٽيسٽ ڏنم. سياڻي مان دوستن جي ٿوري هڪڙي ڳالهه ڪندو ٿو هلان جيڪي چون ٿا نه آخري مصرعو اهو آ. 40 ڇاٽيهن تي به پاس ڪيو، بس دل خوش ڪيو اها ڳالهه مڃو. 40 ڇاٽيهن تي به پاس ڪيو، بس دل خوش ڪيو اها ڳالهه مڃو. مان سهڻي توهان کي صلاح ٿو ڏيان، ٻئي هٿڙا ٻڌي التجا ٿو ڪيان، نه ته اهڙا گانا پيو ڳائيندم، مٿي کي چڪر اچي ويم. مان جي ايس ٽيء واري ٽيسٽ ڏنم، مان پي ايس ٽي واري ٽيسٽ ڏنم، ڏسي سوال پريشان ڏاڍو ٿيم، 20 مارڪون کڻي سگهيم، مٿي کي چڪر اچي ويم. مهرباني دوستن جون جي پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ مان آخر ۾ ڪجهه دوستن جو.